او بھائی، شو ٹکٹانی اسکیننگ شروع ہے۔ جمع یک اسکین کو، یہ کہیے۔ شانو۔ ہمیشہ چیزو کہ ما تقریباً۔ ഒരു ദിവസത്തിന് എത്ര റുപ്യ ടിക്കറ്റ്? ایشی 3 نمبر میچنگ ہے، ایشی ما اعلان کو گروپ توکا، مئے ایڈمن صاحب ہے کہ تقریباً۔ ایشی 18، 15، 23 نمبر اشنتی، نام ایشی ٹکٹ ہے، اللہ قسمت چی، چی نام لکھتا، چی لکھتا کرے؟ نام ایشی، ہاں۔ نعمت اللہ خالی۔ اے بھی خالی۔ رحم دلن خدا بخش، امرگی زیارت خالی۔ اے بھی خالی۔ او دگہ سنگتے ہمارا وائس کتگ کہ منی 3 نمبر گوں بجے، 3 نمبر سرا دا چو روپگ نہ بی کہ پرچا شما چانس جتا، اے بھی خالی، اے بھی رحم دلن خدا بخش ہیں۔ اے وجہ برکت شاہ بیگ کے۔ ایشی ظاہر ہیں 2 نمبر گوں شی وڑ نے۔ اے نشان جتگ گڑا یک کچو۔ ہاں، ہمیں ساجدہ بارے اسکین کا ساجدہ بھی 2 نمبر، ہاں، بلا اسکین بھی کنے تسلی واسطہ۔ اسکین کار بوگا۔ سنگت بھی اسکین کرگا ہیں، شما گندگا ہے، خالی۔ او کئی ٹکٹیں پدا میرا بیداری۔ ٹھیک ہے۔ اے کہیں مہم جان بلیدی۔ مہم جان بلیدی تو اسکین کو نہ کو، شکنگا انتے۔ خالی۔ یہ بھی خالی ہیں شے۔ نسیم سریکان۔ خالی۔ نسیم یا نعیم، بلے ہمیشہ ہاں۔ نسیم بلوچ سریکان۔ در محمد بھی خالی۔ ایک یار نام مان شری نہ، ہاں۔ حمدان بلوچ خالی۔ اکبر علی خالی۔ شمشا خالی بوگائیں۔ ایک کئے بو دوست محمد چہ تربتا نسیم دوست ٹکٹاں۔ تقریباً دوئیں خالی۔ خالی۔ کراچی والا سنگتیں۔ ایشی نام مرچی دگہ وڑیں عجیبیں نامے لکھتا، من نزانیں، کراچی والا ایں۔ ایشی بھی خالی۔ گمشاد چہ پنجگورا زرتگے، گمشاد جان ہچ گون نے، بلے پدا بھی سنگت ایشی اسکین کرگا انت، تسلیا خالی۔ او دیمترا کئے بو 4 نمبر یہ چانس جتگی، نام نمبر کئے نام پیش در؟ ہاں، توکلی بلوچ خالی۔ کمبر جان۔ کمبر نثار چہ بلیدہ خالی۔ اچھا، ہمیں سنگت ءَ گا شر پیش دار۔ وجہ گلاب۔ خالی۔ گلاب گوشے منی بھئی نمبر گوننگ گوشے بچا، تا چی گوشگا ہیں خالی۔ یہ گلاب جانی ٹکٹ جن ظاہر کا۔ شے وجہ گلاب لکھتا دبئی ٹکٹ دپتا۔ شر ظاہر بھی چانس توکا۔ خالی۔ او گلابی ءَ پدا اسکین کن، اودا ویڈو کٹے۔ ایشی گلابی ہوں جا۔ گلاب کولوا والا۔ اسکین ءَ بجاں۔ خالی۔ ایشی وجہ خالی گندگا ہے نا۔ کنفرم بکن۔ نو گراناز بلوچی، گراناز بچا لاسٹ نمبر گوننگ گو، گراناز دیمی نمبر کٹاں۔ گراناز خالی یکے، یکے نمبر در کے بچارے گو، ہاں۔ ٹکٹ توکا بچارے یک نمبرے در کئیت، ماشتا یک نمبرے میچنگ ہے، ایشی یک آئی سالہ کہ میرا دو سے نمبر گو مرا الٹا پلٹا ہے، ایشی گراناز خالی یکے پانچ گوننگ گو۔ پنچ آخرا بھی بس، آخرا بھی بھی۔ استاد گوشگائیں بھی آخرا بھی بھی۔ ہمیں نام کہیں ہے یار۔ ہاں، بانری بلوچ، یہ بھی خالی۔ ما بھئی دا سیدھا شمارا پیش دارگا ہیں، شما بسمجھے، اگر میں قوم نہ سمجھے، شما مشین نہ گندگا، مشین بھی رعایت نہ کرنا۔ مشین میں بلوچانی ورنہ ہیں۔ ما شما دیما شی اسکین کنگا ہیں، لائیو شمارا پیش دارگا ہیں۔ او گروپ پہ توکا ویڈیو ہست شما چارگا ہیں۔ او باید ہیں کہ انگا شما مارا سوال مکنے۔ اگر نہ سمجھے سوال کنے تو نو پرابلم۔ سنگت شی جنان روگا ہیں۔ ملا بشیر، اے بھی خالی۔ ملا بشیر ہے، ملا شیر جان ہے۔ ہاں، ملا شیر جان۔ او صغیر دشتی، خالی۔ مرچی تقریباً باز نہیں۔ تقریباً صغیر دشتی مرچی پدا چانس جتے کہ زی وش بلے زی آئیا چی نہ کو۔ چانس نہ جتگا۔ اے مہریا گل چا جاگہ نام چی بو؟ آوارانا۔ ہاں۔ محمد حفیظ، ہمے محمد حفیظ بھی ٹکٹ شر اسکین کنگی، ترا شر پیش داری۔ خالی پیش داشت۔ پدا پیش دار، پدا بجنے۔ پدا دوبارہ بجنے۔ چار نمبر۔ نہ، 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 مشکل نہیں سنگت۔ حفیظ ایشے اے ٹکٹ ہیں، ایشے پنچ نمبر ہیں۔ دستا چیز کا کم کا بگندے بلے۔ ہاں، ایشے اسکین بوگا ہیں، کوڈ۔ ایشے محمد حفیظ جان بچارے۔ بالکل تی حالی ہیں، جلا ایشے ٹکٹ بھی ایشے مسرے نے۔ اے ٹکٹ بھی ایشے محمد حفیظ ہیں، پنچ نمبر ہیں، رمبلا جتگے حالی ہیں۔ اور محمد حفیظ پدا شش نمبر والا ہے، ایشی بھی خالی ہیں۔ بھئی، یہ بوتن شما ٹکٹ کہ سنگتا مرچی اسکین کتا، امید ہیں شما ٹکٹاں وتیاں گندے، اور دلا نیارے کہ شما نہ کٹتا، باندات واسطہ شما الما تیاری کنے۔ شرمندہ، یہ ٹکٹ بھی صغیر دشتی ءَ زرتا، فور یو توکا مرچی جتگی چانس 5931۔ نو ما ایشی ٹکٹ ءَ چیک ٹو پرنٹ کنیں۔ اے بوتیں صغیر دشتی ءِ ٹکٹ۔ 2468 چانس کمبر نثار چہ بلیدہ، ما برات ءِ ٹکٹ ءَ پرچیز کنیں۔ اے برات ءِ ٹکٹ بو۔